ਚੱਲੇ ਇਨਨਾ ਕੋਕਾ ਓਏ ਉਨਨਾ ਕੋਕਾ ਇਹ ਅੱਛਾ ਦੇਖਾ ਕਲ ਬਦਲੇ ਕਲ ਤੁਨ ਤੇ ਨਿਸ਼ਾਨ ਬਦਲੇ ਹੀ ਖੜੇ ਹਾਂ ਪਿਲਾ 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 ਬਤਲਣਾ بولا کبوتر باجری دیکھا بول شارو گے نو واو اسا بار تے نو ادھر تیگا بڑا تیگا اے دی باجری نے پوری ہاں تول تے چام نے واد گھٹ دا نے سارے گئے او گیا تو کبوتر پتہ گئے کیڑے کون ہے او او اے کترا ہے رتا او کبوتر صحیح ہیں سونے ہیں اچھا آج
اشتركوا
هاي موتة غمارة.